Comme أعزائي الطلبة toujours مع le chapitre numéro 3 c'est le système triphasé. بعد ما كنا شفنا le couplage un triangle اليوم نشوفوا le couplage بعد ما شفنا le couplage en étoile اليوم نشوفوا le couplage en triangle. Voilà. Donc premièrement نبدأ le dessin تاع le couplage en triangle نشرحوه étape par étape. Donc هو يتكون donc c'est un يعني triangle. Donc couplage en triangle هو triangle qui a trois impidances, l'impidance 1, l'impidance 1 3. Donc la différence بين هذا والtriangle بين هذا والإيطوال نسميوها ZA Z2 Z3 mais pour le triangle نسميوها على شكل complexe يعني ZN2 يعني تكون بين الأ Z13 تكون بين الأ و 3 Z23 تكون بين 2 و 3 ZN2 تكون بين 2 وال 1 فوالا. دونك هذه هي أول حاجة تبدلنا الاسمية نتاع لابيدونس. دوزيامون il n'y a pas de tension simple يعني لي tension simple ما كاش. يعني واش راكم تروماركو كاين برك لي tension composé اللي راكم تشوفوا فيهم هنايا فوالا كاين برك لي tension composé يعني un seul type de tension. Par contre, le couplage en étoile, il y a deux types de tension, les tensions simples et les tensions composées. Mais il y a les tensions composées. يعني il n'y a pas de tension simple. Deuxièmement, يعني le deuxième حاجة اللي تميز le triangle على l'étoile هي il y a deux types de courants. Il y a deux types de courants. Par contre, l'étoile, il y a un seul type de courant اللي هما le courant de ligne. Mais هنا كاين deux types. كاين les courants de ligne اللي هما هادو ولا يسموهم لي كورون سامبل اللي تكون في لا فاز تاعنا قبل لا فاز اللي هي اي 1 باغ اكزومبل. هنا الاي 1 باسكو راه يدخل في لا فاز 1 وهذا الاي 2 رايح لل 2 وهذا الاي 3 اللي هو رايح في 3. دونك هادو هما نسميوهم لي كورون دو فاز او بيان لي كورون دو لين باردون ولا لي كورون سامبل باسكو راهم لاصقين في هذاك الخط اللي يجي لو فاز فوالا. كاين دوزيام تيب دو كورون يسموهم لو كورون دو فاز. هذا هو لو كورون اللي يجي داخل في الامبيدونس هذا يسموه لو كورون دو فاز. علاش عندنا دو تيب دو كورون باسكو لو كورون كي يلحق هنا في هذا لو نو يعني راح يتقسم. مادام يتقسم يعني كي تلاقى هذا مع هذا يتقسم دونك راح يخرج لنا اي نوتر كورون. باغ كونطخ في ليتوال يبقى هو نفسه يعني هو اللي يدخلنا في لا فاز تاعنا فوالا. كيما هنايا عندنا دو تيب عندنا هادو لي كورون دو فاز وعندنا هادو لي كورون دو لين فوالا. هذه لا دوزيام كاركتيرستيك فوالا. كاينه حاجه pour le courant toujours يمشي هكا. باغ اكزومبل اي 3 يفوتنا لل 3 ويطلع ديريكتومون هنا يعني توجور يمشي لنا في هاد لو سون يعني وهذا توجور يمشي لنا ديريكتومون في هاد لو سون فوالا. هذا بور لو اي 3. بور لي اي 2 غادي يروح منا يعني وهذا يجي منا دونك توجور لو كورون حيكون هكا شغل فوالا. كي يجي هذا جي ان 2 يعني يتلاقى مع الاي 2 يعطينا الجي دو 3 وهذا الجي دو 3 كي يتلاقى مع الاي 3 يطلع لل زد ان 3 فوالا. وهذه بور لو طونسيون كومبوزي دونك لو سون تاعها توجور اوبوزي sur le sont opposés de courant parce que c'est un récepteur باسكو سي ان كونفونسيون ريسبتور. هذا في مكان دونك كي شرحنا الرسمه ديالنا هكا دونك فوالا. شوفوا باش كنا نهضروا راه مكتوب هنا دونك il n'y a pas de tension simple il y a deux types de courant اللي هي الاي 1 والاي 2 والاي 3 sont des courants de ligne les simples. G1 2 G2 3 G3 1 ce sont des courants de phase. دونك لا لوا دو ماي نحنا نكتفوا بماي وحده برك. هاد لا ماي اللي كنت تشوف فيها دونك فوالا. دونك هاد لا ماي اللي كنت تشوف فيها باغ اكزومبل خيروا هذا الاتجاه كيما راكم تشوفوا دونك يعني تساوي اي ان 2 باسكو راهي مع الاتجاه دونك تجينا بالبلوس
وكي نهبطوا منا هذا راه كونتر لهذه، دونك تجينا بالموا، يعني هذا عكس لو سون، وهذه راهي طالعه كيف مع هذه، دونك راهي مع هذا الاتجاه، دونك نتبعوا توجور هذا الاتجاه. دونك هذه جينا بالبليس، دونك لا لوا دو ماي ايكال اي ان 2 بلس اي 2 3 بلس اي 3 1. باردو هنا ما تجيناش بالموا، لاحظوا معايا. دونك هذه نزيدوا لها هذه راهي نفس الاتجاه، وبعد تهبط منها، تهبط باسكو راني غالطه في ولا تطلع هكذا وتهبط هكذا. دونك هذا الاتجاه، هذا الاتجاه راه كيف مع هذا لو سون، دونك جينا بالبلوس. سي بور سا لا سون تاعهم ايغال 0. نروحو نشوفوا لا لوا دينو. دونك هنا في لا لوا دينو عندنا 3 نو، عندنا لا بروميير نو في هذا الاي 1 بليس جي 3 1، يعني فيها مجموع التيارات الداخله يساوي مجموع التيارات الخارجه اللي يدخلوا فيها هو الاي 2 جي 3 1. واش يعطونا؟ يعطينا جي ان 2. دونك اي 1 بلس هذه بور لو نو 1 فوالا ايغال اي 1 اي ا اللي هو هذا، نزيدوا له جي 3 1 جي 3 1 ايغال جي ان 2 فوالا. هذه بور لو نو 1. pour le nœud 2 le nœud 2 et 3 بنفس لا ميثود نخرجوا هاد لي غولاسيون. شوفوا عليهم مليح كيفاش نحسبوا لو كورون، يعني la relation entre les courants de phase et le courant de ligne. Donc pour la loi d'Ohm, pour les branches, نبداو la première branche, c'est la branche 1 2. Branche 1 et 2. هاد لا برانش كي نحسبوا لا لوا دوم، دونك معناتها نحوسوا على لا طونسيون. لا طونسيون هي لو يو ايغال كوا؟ ايغال لو كورون اللي راه يدخل في هذيك لامبيدونس اللي هو جي ان 2 فوا زد، ماشي الكورون دي لين، فاتونسيون، انما لو كورون دو فاز، يعني اللي يدخل فيها جي ان 2 فوا لامبيدونس تاعنا اللي هي زد ان 2 فوالا، على زد ان 2 فوا جي ان 2. Pour la branche de 3, pour la branche de 3 égale le courant هذا اللي يدخل فيها G de 3 fois Z de 3 G de 3 fois Z de 3. Pour la branche 3A اللي هي هذه 3 1 donc égale U 3 1 égale هذا G 3 1 اللي هو le courant يدخل فيها fois l'impédance اللي هي Z N 3. voilà هذا فيما يخص اللوا دوم في le couplage en triangle. pour la puissance de le couplage en triangle عندنا برك الحاجه اللي تبدل على ليتوال هي التسميات. par exemple لو كورون يعني نضربوا شغل لامبيدونس نديروا لها الاخر تاعها، يعني لا تونسيون تاعها او بورن دو لامبيدونس ان 2 نضربوها في لو كورون اللي يدخل فيها. دونك لو كورون يدخل فيها ماشي الاي ا كيما كنا نديرو بالايطوال، وانما هو جي ا، هو لي كورون اللي يفوت عليها. دونك هذه هي التسميه تبدل، يعني بي ان 2 ايكال اي ان 2 فوا جي ان 2 فوا لو كوسينيس تاع لو ديفازاج اونتر هاد لو كورون اي هاد لا تونسيون. pour le K1 2 aussi la puissance réactive aussi égale à G et fois G fois cosinus. Pour la puissance apparente égale à la somme, يعني la puissance active représente la partie réelle de puissance apparente et la puissance réactive représente la partie imaginaire de la puissance apparente. يعني بنفس la méthode نتبعو pour la branche 2 3 et la branche 3A، يعني نخرجوا presque les mêmes résultats. بعد ما كملنا مع les puissances de le couplage en triangle نشوفوا دوكا le montage équilibré et le montage déséquilibré dans le couplage en triangle. donc في triangle ما عندناش un fil neutre، donc il n'y a pas de fil neutre، يعني il n'y a pas de neutre، ما كان ni neutre ni point neutre، donc n'existe pas. donc il y a deux cas، يعني كي ما يكونش عندنا un fil neutre ولا ما تكونش عندنا point neutre يكون عندنا دو كا باسكو في ليتوال كانت عندنا 3 كا، يعني كانت عندنا équilibré déséquilibré avec fil neutre